السلام عليكم. من بعد ما درنا دي ريزومي على لي زيكريتور كونطابل concernant les factures على les effets de commerce. Donc j'ai reçu واحد السuggestion باش ندير لكم ان exercice على les travaux de fin d'exercice. Donc باش نديروا un exercice sur les travaux de fin d'exercice par exemple ديال الباك سي جي جي سي ولا ديال بي تي اس سي جي ولا. Donc un exercice كبير ça va prendre du temps. Donc qu'est-ce que j'ai fait؟ حاولت انني نفرقوا. دونك اليوم ان شاء الله غنهضر غير على لي زامورتيسمون. Donc les écritures d'inventaire, je vais commencer par un exercice sur les amortissements. L'exercice qui a été les travaux d'inventaire, bien sûr les écritures des amortissements pour une entreprise Zohar Sar. عندي هنا un extrait de balance avant inventaire. Donc il faut faire attention ملي كيكون عندي balance avant inventaire. ملي عندي balance avant inventaire 2014 ça veut dire ان لي زيكريتور كونطابل اللي داخلين هنا حد 2013 هذه دائما ردوا لها البال. وكانت عندي هنا après inventaire معناها لي طرافو دانفونتير ديال 2014 كيكونوا داخلين. دونك اللي حاجه متاكدين منها بان لي طرافو دانفونتير ديال 2014 حنا اللي غنديروهم باقيين ما كاينينش. بيان عندي ان اكستري دو ليتا دي زوموبيليزاسيون امورتيسابل. دونك هذا الاكستري ديال ليتا دي زوموبيليزاسيون اش كيعطيني دي زانفورماسيون على لا دات دونطري ديال لي زوموبيليزاسيون، على لي فالور دونطري، على لو طو، على le mode d'amortissement واش كونستون واش ديغريسيف، عاد دوطخ زوبزيرفاسيون على لا سيسيون الى اخره. دونك غنبداو في لا سوليسيون دي زيكزارسيس. جيمري بيان انكم ديروا لا سوليسيون، تشوفوا غير ليكزارسيس، ديروا لا سوليسيون عاد تشوفوا معايا لو كوريجي. دونك الترافاي دوموندي c'est d'abord calculer le cumul d'amortissement des frais de constitution, de calculer le taux d'amortissement du matériel de transport, calculer et enregistrer au journal les dotations aux amortissements relatives à l'exercice, passer au journal la régularisation des frais de constitution et passer au journal les écritures relatives à la cession du matériel de transport. Donc, la première question, c'est le calcul du cumul d'amortissement des frais de constitution. كما كنعرفوا بان les frais de constitution ما كيهمناش فوقاش ils ont été engagés. les frais de constitution هما الوحيدين اللي كنحسبوا العام كامل. دونك حنا عندنا بالانس افون انفونتير ديال 2014 ça veut dire والدات دونكاجمون كانت هي 2010. دونك غنحسبوا 2010 11 12 et 13. دونك عندي نورمالمون حسبت عندي 4 ans. دونك يولي عندي كيميل d'amortissement. الفورمول ماجيك اللي كنعرفوا هي فالور دوريجين فوا لو طو فوا ان. دونك الفالور دوريجين 240,000 فوا لو طو 20% فوا لا دوري 4. دونك عندي هنايا 192 درهم. كالكول du taux d'amortissement la même chose. دائما كنستعملوا لا فورمول ديال كيميل d'amortissement، وهاد لا فورمول ما كنستعملوها الا الا كان عندي لو طو كونستان. دونك عندي 150,000 فوا تي فوا 3.5. حسبت بان عندي 3 سنين ونص. حسبت لقيت بان تي ايغال 0.2 سوا 20%. السؤال الثاني وبيان هذا مطلوب مني ندير لي دوتاسيون دو ليكزارسيس بور فري دو كونستيتيسيون. بيان سور كنحسب العام كله سي 48,000. ماتيريال ترونسبور ما غندير الا لا دوتاسيون كومبليمونتير. علاش؟ لان كما غتشوفوا في ليكزارسيس بان هذا الماتيريال تباع في الموا نوف. دونك غنحسبوا ليه غير 9 شهور. دونك الدوتاسيون عندي هي 22,500. بور لو ماتيريال انفورماتيك عندي l'amortissement constant. Donc خصني نحسب لو طو ديغريسيف. باش نحسب طو ديغريسيف سي لو طو كونستون فوا لو كويفيسيون. هذا لو كويفيسيون اللي كاين في المغرب كيتحسب على حسب لا دوري دو في. دونك دوري دو في 1.5 ان ايغال فوقاش كنديرو ملي كتكون ان 3 سنين ولا 4 سنين. انا عندي لا دوري 10 ans دونك نستعمل سي 3. دونك لو طو غيولي عندي هو 10% نضربها في 3 غتولي عندي لو طو هو 30%. دابا غندير l'enregistrement comptable ديال لي دوتاسيون. هنا عندي دو تيب ديموبيليزاسيون. عندي اون ايموبيليزاسيون اون نون فالور وعندي اون ايموبيليزاسيون دو ايموبيليزاسيون كوربوريل. دونك ليموبيليزاسيون اون نون فالور هي لامورتيسمون ديال لي فري دو كونستيتيسيون. هنا دائما ملي كتسمع كلمه دوتاسيون دائما تنديروا لانويتي. عندي عاوتاني ديروا دي زيموبيليزاسيون كوربوريل نجمع فيها دو زيموبيليزاسيون هادو لانهم جوج دي زيموبيليزاسيون كوربوريل. عندي amortissement de matériel de transport et amortissement du matériel informatique. دونك هنا خصني نحفظ هادو وهادو هما لي دوتاسيون اللي كنت حسبت قبيله.
D'abord, on dire, troisième question, c'est la régularisation des frais de constitution. Pour les frais de constitution, on a les immunisations وحيدين, bien sûr, مع les immunisations en valeur, اللي في الاخر ديال l'amortissement ديالهم ملي كتكمل لا durée de vie اش كنديروا؟ كنديروا لهم لا ريغولاريزاسيون. يعني اش كنديروا؟ اون لي زانول، كنديروا لا سورتي ديال هذا. انا سمحوا لي هنا بور سول دو كونت كريديتي اللي هو هذا. دونك اون ا ريغولاريزي حيت كيولي عندي الكوميل دامورتيسمون كيساوي الفالور دوريجين. دون سو كا كندير كنانولي لي زامورتيسمون كنانولي فري دو كونستيتيوشن. Pour les écritures de cession, généralement, si on a dit l'écriture de la cession, puisque on a dit immunisation corporelle, on a dit 75-13 produits de cession d'immunisation corporelle. Puisque j'ai pas signalé, on a dit la caisse ou la banque ou là, il a qu'un accrédit, on a dit compte créant sur cession des immobilisations corporelles. Dotation complémentaire, même dirais-je, on a déjà dit ça avec les dotations. Donc, on a dit la sortie du matériel de transport cédé. La sortie دائما اش كنديروا اون ديبيت لو كونت امورتيسمون باش بالكوميل دامورتيسمون من نهار الشراء حتى النهار اللي تباع بالفينا وبالماتيريال دو ترانسبور. دونك الماتيريال دو ترانسبور ناقص كوميل امورتيسمون كيعطيني الفينا. دونك كوميل دامورتيسمون قلت لكم عندي جوج طرق باش نحسبوه، سواء كنمشي نشد فالور دوريجين فوا لا طوفه ان مني تشرا حتى اللي تباع، او كنشد الكيميل دامورتيسمون اللي عندي في البالانس افون انفونتير وكنزيد عليه هذيك لا دوتاسيون كومبليمونتير غتعطيني 127500. دونك الفينا دائما اش كتساوي الفينا؟ سي الفالور دوريجين موان كيميل دامورتيسمون هي 22500. ميرسي بور فوتر اتونسيون. ما تنساوش باش ديروا جيم وتابونيو في لاشين.